الله وبركاته. رجعنا لكم من جديد. أول شيء الصلاة على محمد وعلى آله وصحبه أجمعين. أريد الدعم والاشتراك حتى يصلكم كل جديد. اليوم عندنا خمسة عطور حلوة. هذا العطر شيخ الشيخ، شيخ الشيخ. هذا العطر هاي الخطة إماراتية، هاي الخطة إماراتية خليجية. بدنا ناخذ هذا الكحول، هذا الكحول مع مثبت، مثبت العطور، يعني نحطوه عشان نشتغل العطور. راح نبلش من على السريع. راح نحط 5 ميلي من شيخ الجوف، 5 ميلي من غبار الذهب. هنا نخلط الكحول العطر مع بعض أول شيء قبل ما نحط الكحول. هذا اعتبر عطر ثقيل وممتاز وقابل للبرودة. هذا الكحول هيك من هنا وهنا وبعدين غنى الحارج. حطينا الكحول، هذا خلطنا العطر، نخلطه مع بعضه. هذا العطر ممتاز جدا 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 وريحته طيبة جدا. هذا العطر يحط الجو كونه حام، حط في مكان بارد بالمجموعة أو بالثلاجة يكون أحسن يعني، ويرجع العطر ممتاز جدا جدا. وهاي بدنا عطر الجو على حاله. العطر ممتاز، اللي ياخذ منه ويجربه يرجع مرة ثانية. ونرجو منكم الدعم والاشتراك. الصلاة على محمد وعلى آله وصحبه أجمعين.